ڈاکٹر حفیظ یعقوب وت گیسٹرینٹرولوجسٹ او ماشاءاللہ تعلق چہ پنجگور ہیں۔ او CPSC کتا، او مستونگا وتی ہزمتاں پیلو کنگا انت۔ او مروچی ما خاص کر آئی ءِ سبجیکٹ ریلیٹڈ ہوں رویہ گپ استاں، او جنرلی ما آئی ءِ گپ مجلس کنیں۔ شرپدار مئے دومی مہمان انت واجہ ایڈوکیٹ علاؤالدین صاحب۔ واجہ وش اتکے مراگشا۔ ایڈوکیٹ علاؤالدین صاحب ہائی کورٹ و سپریم کورٹ دوئیں وکیل ہیں، و سماجی حوالہ و سیاسی حوالہ چیزاں سرپد ہیں۔ ما واجہ بندات ءَ رگم ہیں۔ واجہ بندات ءَ گوں تو یک سوالے۔ جی۔ رویہ خاص کر میڈیکل حوالہ اگر تو بچارے کہ مئے مردم پیش زمانگ ءَ ڈاکٹر MBBS کتا کسے ءَ مردم ہر وڑیں علاج بوتا، مئے کتا۔ یک وجہ اے بوتا کہ مردم اسپیشلائز نہ بوتا، اسپیشلسٹ نہ بوتا۔ جی، جی۔ دومی سبب اے بوتا کتا کہ ڈاکٹر جند نہ بوتا۔ اے معاملہ تا یک سرپدی نہ بوتا۔ و اسپتال آوڑ نہ بوتا۔ بل مروچی مطلب ہر شعبہ انچو کہ تو وت معدہ حوالہ یا وردن حوالہ یک ایکسپرٹ ہے خاص کر، اور چمے ڈاکٹر، دلے ڈاکٹر، ہر شعبہ۔ بلے مئے مہلوک ءِ رویہ یا ناوانندگی وجہ بوت کن یا چے بوت کن، بلے آ سک بد یا وتی علاج ءَ وت کناں، وتی رویہ ءِ توکا۔ تو اے بابت ءَ چے گوشے کہ چنچو ضرورت ہے کہ مردم انفارمیشن، معلومات، علم و زانگ بکن، وتی ہمگرنچ بکن؟ جی۔ معلومات تو ظاہر ہے کہ بیسکلی ہر ایک را وتی ارد گرد ہر چیز بارے معلومات ضروری ہے۔ جی۔ جیسے کہ ہیلتھ واسطے کہ ایک باز ایک مطلب بیسک چیز ہے۔ انسان جستے بغیر ہیلتھ اور صحت، جب تک صحت یاب نہ ہوئی تو جستے یہ واسطے ہچ چیز کارآمد نہیں صحیح طریقے، ٹھیک ہے نا؟ مطلب ایشی کہ یار معلومات تو ہر چیز بوگیں کہ یار چی ہے، کجام ڈاکٹر چی، من کجام ڈاکٹر واسطے روگ لوٹی، معدے واسطے اگر من مسئلہ بھی معدے واسطے کجام ڈاکٹر در روگ لوٹی، ٹھیک ہے؟ یا کہ چمے واسطے کجام ڈاکٹر در روگ لوٹی، ٹھیک ہے؟ ایشانی تہ نو معلومات ہے، مئے تو سوسائٹی تہ باز کمی ہے نو، ٹھیک ہے؟ باقی جو مزنیں شہر ہستن، کراچی ہیں، یا کہ مطلب اسلام آباد ہیں، وہ تو مردم تو باز اویئر ہے نا، ٹھیک ہے؟ کہ وہ تو کیا ہے نا، معلوم ہے کہ کجام ڈاکٹر تو من چی علاج کنی ہے۔ جی۔ لیکن مئے علاقے تہ تنیگی انگا ہستیں کہ ایک مردمی ہمیں لوٹی کہ اگر ایک ڈاکٹر ہستیں تو ہر چیز بیت۔ یعنی کہ اگر نام گوشت کہ ڈاکٹری، مطلب چمے علاج بھی بزان، دلے گا بھی بزان، معدے گا بھی بزان، اسکنے گا بھی بزان، درستیں علاج بزان کو۔ ٹھیک ہے نا؟ بس ہمیں پریکٹس بھی چل گئے، دیہات نے تبھی ہمیں چیز چل گئے کو۔ تو یہ چیزیں تک اکثر مریض جستے خراب با۔ جی۔ ٹھیک ہے نا؟ اچھا، کہ ایک مردمے ما نالج است کہ بالکل ایک لمیٹڈ ایریا ہے نا۔ جی، یہ جی۔ بعض است کہ MBBS کہ آپ روتے ہوتے علاقے تھا، سروس دنتے ہیں، آ شریں چیزیں، لیکن آپ دریں چیزیں سرپد بوت نہ کن۔ جی۔ اچھا، آ تو ایک مکس ہے وانتا اور جو ہے یک لمیٹڈ ٹائم ہے وانتا۔ جی۔ اور ایک اسپیشلائزیشن کرتا تو ایک کافی ٹائم داتا ہے، جو ہے ٹریننگ ہما چیزیں تو ہوتا، مکمل ڈیپ تک شتا ہے کہ ہر چیز کنی ہے۔ ٹھیک ہے نا؟ جی۔ تو اکثر میں تو مریض آتکن تو باز خراب بوتگن، مطلب شویشنی چی وجہ۔ جی۔ مس مینجمنٹ تو گوشتی کنے یا کہ جو است یعنی نالجی کمی وجہ بوت کن، ٹھیک ہے نا؟ مردم تو بیچارہ نہ آئینا خبر تو نہیں، آؤ تو رو کہ بھئی یہ ڈاکٹر یا میں دریں علاج کن، لیکن ہاں جو است یہ غلط دوا داتا یا یہ ڈوز کم داتا، ٹھیک ہے، یا کہ یہ جو است ڈیوریشن بوتا دوایانی آ بھی کم کرتے ہیں تو مکمل جو است صحت یاب نہ بوتا، بیزار کہ جو است آئی علاج بھی بیتے گندر خراب بوتا۔ جی۔ تو مزید مزنیں ڈاکٹر انت پدا شتا ہے، واپس روگ لوٹ کپتا، ٹھیک ہے نا؟ تو ایشی مطلب ایشی کہ اویئرنس تو ایک ضروری چیز ہے، ہر ایک طرف بھی، اور دومی ایشی کہ ڈاکٹرز آنی بھی، میں بھی ہوتی ایک جو است فرض بھی ہستے کہ باقی عوام تبھی جو است اویئرنس باید بدیاں گو کہ ہر طرح کجام ڈاکٹر در روگ لوٹی یا حکیم اش بچی ہیں، ٹھیک ہے نا؟ وتی علاج وت کنگی نہیں، ٹھیک ہے، دوا ترا وت زورگی نہیں، پرچہ کہ انچیں دوا ہستے کہ باز انشونی سائیڈ افیکٹس ہستاں۔ تو باز مردم نہ زانت، شا وتی حساب وارت، جیسے سمپل ایک پیناڈول ہے، ہمارے گپا بجنا۔ جی۔ تو ایک پیناڈول ہے، ایک زہر بھی بوت کن۔ جی۔ ٹھیک ہے۔ لیکن آر اگر ہما استعمال کریں گے، سے تو ہر ایک استعمال کریں۔ روزانہ بیس ہے کہ دو دو سے سے دانا ورگ ہیں، ٹھیک ہے۔ جی۔ لیکن آئی ایک ڈوز، ایک لمٹ ہی ہستے۔ اگر مثال طور پر ایش لمٹ کراس کا، تو یہ جگر بھی جو است فیل بوت کن۔ سمپل ایک پیناڈول ہے ورگ۔ جی، جی۔ ٹھیک ہے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، ڈاکٹر گپ صحیح ہیں یا راست ہیں کہ بھئی ہر چیز دوائی بھی، درمانے بھی، یا علاج بھی، درست پہ طریقہ، پہ رہبند، پہ اصول باں۔ تو لازم بعد ما وتی رویہ توکا یا وتی مزاج توکا یا نوکی جدت ہستیں، ٹیکنالوجی بھی یا پیشہ باں، پروفیشنل باں، تو آہاں باید ما پائدہ چست بکنیں۔ اور دنیا ہمینچو دیما کہ شتا، تو لازم آئی واسطہ آپشن باز جوڑ بوتا۔ یہ آپشناں چہ کار گرگ، فائدہ چست کنگ، تو مئے درستانی ذمہ واری ہستیں، تو اے بابت الما ما فکر بکنیں۔ جی واجہ علاؤالدین صاحب، انچو کہ رویہ بابت گپ بوگا کہ بازیں چیزاں رویہانی بدل بوگا چی، تو سیٹ اپ چینج بھی، بازیں معاملہ چینج با۔ باز مردم نادراہ وتی ٹیسٹاں نہ کناں، انچو کہ ٹیسٹاں کناں، پدا پالو بی پو من اے نادراہی وتی علاج گری گوں۔ تو آ علاج گری گوں آ نادراہی انچو آئی نقصان نہ داں۔ یا وتی رویانی توکا وترا چیک اینڈ بیلنس نہ کناں، یا وتی کمزوریاں، وتی ویکنیساں کمار نہ کناں۔ حالانکہ کمار کنگا چہ بعد آ وتی رویاں چیز کناں، زندگی توکا بازیں تبدیلی کیت۔ زندگی ہر معاملہ بی، تعلیمی حوالہ، زر ہستے چکا نوائنا۔ مطلب، اے معاملات چہ وڑ بوت کن؟ ایجوکیشن یک اہم ترین سورس ہے کہ الان یا سرپدی و انفارمیشن، مرچی ٹیکنالوجی ہم دور ہے، باید مردم اے چیزاں بہ پما۔ جی۔ جی سر، ایش سر ڈاکٹر صاحب شریں چنیدا۔ جی۔ ڈاکٹر صاحب ہمیں گپارا ما سیکنڈ کنیں کہ بجا رویانی وجہ، ڈاکٹر صاحب گوشگیں کہ ہر مردم وتی سیلف ٹریٹمنٹ رو۔ جی۔ آ یک رویہ معاشرہ تھا۔ مئے ادا یک چیزے مشہور ہیں کہ بھئی فلانی گولی ار وارتا وش بوتا، آ کسے یک رویہ ہے نا، جنرلائز ہیں کسے اشی تھا۔ نو، اے وقتی کسے جب تک کہ وتی رویہ چینج نہ کا معاشرہ تھا، آئی کسے ڈیسیژن پاور کسے نا سر، آ افیکٹیو نہ بی، آرا نقصان دا۔ بجائے اشی کہ آرا فائدہ برسی، آرا نقصان دا۔ جی۔ نو اگر آئی رویہ، عام رویہ ہمیش کہ جی بس پلانی پیناڈول وارت، ما پیناڈول سر درد رو۔ ہاں۔ سر درد وجہ ہزار قسم با۔ جی۔ سر پرچہ درد کن۔ ضرور نہیں کسی کا تب بی بازیں چیزیں دگہ وجہ بوت کا، لیکن آ رویہ چینج نہ بوگئے مئے معاشرہ تھا۔ جی۔ ایشی واسطہ سر، مستریں چیز کمپرہنسو دو پہلو ہیں ایشی۔ یکی اجتماعی بیہیویئر رویہ ما گوشاں، اجتماعی کسی یک رویہ ہے۔ ہاں۔ عام لاگو ہے، آتی معاشرتی زندگی سرا متاثر کنگے، آتی سیاسی زندگی تا متاثر کنے، آتی معاشی بیہیویئرز، یکی اجتماعی ہے، ٹوٹل کسی اثر انداز بوگا معاشرہ تا۔ یکی انڈیویجول رویہ ہے۔ انڈیویجول رویہ ہمائیں کہ آ کسیں لہتیں ٹرینڈ آں، غلطیں کسیں اڈاپٹ کرتگاں، مردم، دومی مردم کسیں ٹرانسفر بائی تا، آ چینج نہ کرشن تا۔ تو آ گپ انڈیویجول رویہ نقصان ایش من کہ ہما مردم جند یوکا آئی تا کریٹیوٹی، آئی تا کسیں تخلیقات، آئی تا ریسرچ، آئی تا کسیں باقاعدہ نوکیں انوویشن نیمگا نہ رو۔ ہاں۔ پرچا کہ آئی واسطہ کمو زحمت کنگ کپی، آئی واسطہ ایفرٹس ضرورت ہیں، کوشش ضرورت ہیں، فوکس کنگی ہیں، لیکن آ رویہ چینج نہ بی، آئی پس ہمے وڑ کرتا، آئی پیروک ہمے وڑ کرتا، یا فیملی تا یک اجتماعی، انفرادی یک سسٹم چلگ ہے۔ آ بالکل کسی آنے نہ رو، ترقی نہیں نہ رو۔ دومی اجتماعی رویہ کہ استیں سر، آ باز خطرناک ہیں۔ جی۔ اجتماعی رویہ اگر بالفرض ایجوکیشن نیمگا رویہ چینج نہ بو معاشرہ، آ ترقی نیمگا نہ رو۔ جی۔ معاشی کسیں رویہ کہ استیں بھئی، تھوڑا بہت سورس آرا اویلیبل ہے، ہمیشی کسیں ہر چیز کے دستا کپ ہمیشہ گزارا کاں، ٹھیک ہے، گزارا بوگ ہے معاشرہ تا۔ آ کسیں فردر نہ سوچے کہ اے وقتی معاشرہ انچو کہ تو گوشت ٹیکنالوجی دور ہے، نوکیں جدید علم و دانش دور ہے، ریسرچ و تحقیقات دور ہے۔ اگر آ رویہ وتی چینج مکن کسیں ہما سلسلہ برو، ہاں۔ تو معاشی صورت تا کسیں در پدر بھی معاشرہ آ دیما نہ رو۔ ہمے پیما کسیں معاشرتی حوالہ، ہاں۔ آئی کسیں اگر رویہ شریں، کوہنیں کسیں ہما رویہ، بازیں رویہ کسیں سر، آ کسیں بالکل آنما کلاسیکل و کوہنیں انچیں کہ آ کسیں اے وقتی آ افیکٹیو نیاں۔ جی۔ آ ہر صورت تارا چینج کنگ کپاں، اگر معاشرہ ترقی دیگی، لیکن آہاں چینج نہ کن۔ آئی وجہ چہ معاشرہ ترقی ہم اوشتی، سماجی گروتھ، معاشی کسیں خوشحالی ہم نہ، و ایجوکیشن، ترقی، تحقیقات، نوکیں چیز ہم دیما نیایا۔ جی۔ اگر رویہ وتی چینج مکا۔ رویہ یک بلا دو پہلو ہیں، دوئیں پہلو انڈیویجول ہم اثر انداز با اور اجتماعی صورت ہم اثر انداز با سر۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، واجہ ءِ گپ باز جوان انت کہ دوئیں حوالہ اثر انداز باں کہ رویہ توکا، پرچہ رویہ چہ بعد تئی ایکشن، رویہ چہ کہ ہما وڑا تو فکر کنے، ہما وڑا سوچے، ہما وڑا تئی مزاج جوڑ بوتا، ہما وڑا تئی رہبند انت، تو ہما وڑا تو عمل کنے، پدا عمل ءِ پدا ریئیکشن بی، یہ بدیں بوت کنو، اگر جوانیں رویہ باں، جوانیں رویہ بوت کن۔ ڈاکٹر صاحب، انچو کہ شما وت معدہ ایکسپرٹ ہے، تو رمضان المبارک کے ماہ ہیں، انچو کہ مردم، اے ہم رویہ ہے کہ بھئی وردن ٹھیک ٹھاک تیار کنن کہ ما دبوجا وریں، پدا صبح کہ سحور ٹیم ہم باز ورن کہ پدا دراجیں مدت یا ٹائم ہے بزاں مارا تن مگری یا شد مگری۔ بالکل۔ ادا ہم زیادہ ورن کہ سک شدیگ باں، تیاری کنن ورگے، اچھا خاصا تیاری بھی باقاعدہ۔ بالکل۔ بلے بیلنس ورگ، وردن من گلاں صحت واسطہ امپورٹنٹ ہے۔ اے ہم رویہ یک قسم ہے، تو اے بابت چیزے گپ جنیں۔ بالکل گپ تو صحیح جنگے۔ ایشی کہ مردم ہما اسلامی جو بیسک جو چی اصول ہستن، آ ایشی گیشتر ناواقف۔ جی۔ پرچہ اگر اسلامی جو اگر مین چی ازانے نا، اگر روزہ جو روچگی، روچگی مقصد زانے، گڑا تو جستے ورگے سرا انکا فوکس نہ کنے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ مطلب روچگی مقصد چی؟ ہاں۔ روچگی مقصد تو ایشی کہ ترا گژن بلگی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ تو احساس گژن احساس بکنے، بزانے کہ گژن چی ہے۔ جی۔ لیکن مرچی دورا جستے شو الٹ زرتا نا، ٹھیک ہے نا؟ ہاں۔ الٹ کہ جستے کہ روچگ زیادہ بلگی، آئی یہ گڑ کرتا کہ ہم کہ زیادہ ہوا کہ بالکل اوشی منا روچ، مطلب گژنگ مبی۔ ہاں۔ مطلب ہمیں یاد رکھ بھی یہ رمضان مبارک مامی کا زیادہ یہ ورگ یہ نہیں، ہاں۔ ہاں، مامی کا بوری کہ منا آدگہ روچ منا گژنگ مبی۔ ہاں۔ ٹھیک ہے نا، مطلب مکمل تے لاپا پر کم ور۔ تو یہ مطلب روچی ہما جو بیسک چی ہے، آ رہی کی جو استے چی کنگی ہے نا، خراب کنگی ہے، ٹھیک ہے۔ صحت واسطے چے بڑی نقصان؟ دو بھی، ظاہر ہے کہ ایک اسلامی چیز ہمارے ہیں کہ آئے نا، ظاہر ہے کہ ان کا 1400 سال ساری طرح کے آئے نا، گوشتے ہیں کہ یہ وڑ کنگی ہے، ایشی مقصد ایشی کہ اگر مرچی بھی سائنس اگر آئی چیز نا کنگے نا، ریسرچ کنگے، ہاں۔ تو آ بھی ہمیں چیزاں گوشیں کہ شما جستے زیادہ لاپ پر مکنے ما ورے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ مطلب یہ لاپا پر کنے ورے تو جستے ایشی دا معدہ تی خراب بھی، ڈسٹرب بھی، ٹھیک ہے نا؟ اور دومی ایشی کہ مئے جو رویہ استا، مچا باز چینج ہے۔ ہاں۔ وقتاں، پیشانی وقتاں جو استے، اگر پیسو پیرکانی وقت ہوتی، وہی گپے اور چیپ کنے نا، تو آ ٹائم ءَ بچارے تو اودے سادہ سمپل ورگ بوتے۔ سمپل دو جستے یعنی گرماگ زرتا و یک جستے یک گلاس شیر وارتا جستے یعنی چی افطاری ختم بوتا، ٹھیک ہے نا؟ لیکن مرچی افطاری اگر تو بچارے تو جستے آئی تا 50 60 قسم جستے آئٹم ایرے۔ پکوڑا وغیرہ جستے دیگہ بارے چربی والا چیز، ملائی چی، پلانا۔ فروٹ چاٹ وغیرہ، خیر فروٹ چاٹ تو صحیح ہے، لیکن ہنچیں چیزیں شاید ایر کرتگا، مطلب مرچاں اگر ہم آئینی دسترخوان سر ایرا تو بچارے کہ تو بالکل معدے واسطہ انتہائی نقصان دہ ہے، ٹھیک ہے نا؟ جی۔ اور نقصان دہ بھی اس طرح آئیش ہے کہ کم کم ایک مقدار والے تو انگا شر ہے، لیکن آ بالکل انچو لاپا پر کنا ورا، ٹھیک ہے نا؟ تو ایشی کہ ایشی پکوڑا اتنا پل روگن اشی پر رہے، آئی تو واد جستے مقدار سک زیادہ ہے، ٹھیک ہے؟ یہ کہ تو ایشی کہ معدہ تی خراب کا، دومی بلڈ پریشر واسطے بھی صحیح نہیں، ٹھیک ہے نا؟ تو یہ انچیں رویہ ہیں کہ ایشانا مزید خراب کرتا مردمانی معدہ نا۔ یکی الٹا باز ورگ ہیں، دومی ایشی کہ پدا انو افطاری وارتے، پدا عشاء ٹائم بھی ورگ ہیں، پدا جستے چیا سحری ٹائم بھی ہوا۔ تو سے ٹائم جستے شی لاپ پر کرتا، پدا جستے ظاہر ہے گیس بھی، دل خراب بھی، لاپ بھی رو، یہ دریں چیزاں نو مسئلہ مسائل ہستا کہ رمضان تا اکثر مریض انچیں کائیں تے، ٹھیک ہے؟ جی۔ یا تو شروع شروع رمضان اکثر شروع شروع ٹائم ہے، تو یکے زیادہ شے بنی گر سوچ بو گئے منا، یا کہ جستے منی معدہ درد کنگے، یا کہ جستے لاپ رو گئے، ٹھیک ہے نا؟ یہ اکثر ہستا کہ شمی رویہ نی وجہ، یعنی غلط چیزیں ورگے۔ جی۔ تو انتا جستے ہمیں چیز کہ مچا بازاری رس گئے ہیں، پکوڑا ہیں یا کہ سموسہ ہیں، باقی آچار وغیرہ یہ وڑی چیز، مکسچر کے آ، یکے تو معیار دا نیست ہیں بلوچ پاکستان دا۔ ہر چیز چیز کہ تو دا ورگ ہے، فیکٹری ہے، معیار تو بالکل انتہائی زیرو، یعنی کہ انتہائی ناقص ہیں جو اس نے خوراک ترا دے گئے ہیں، ٹھیک ہے؟ جی۔ اور دومی ایشی مقدار جو زیادہ ورگ ہیں، ٹھیک ہے؟ تو یہ الٹا مزید جو اس نے مردمانی مزید صحت خراب کرنے ہیں۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک ءُ چاروکاں، ما رویہ ءِ حوالہ گپاں، زندگی ہر معاملہ ءِ توکا رویہ ءِ توکا بیلنس کنگ المی ہے۔ وردن و وراک ءِ حوالہ بھی دنیا ءِ توکا یک قدرت ءِ یک نظام، یک بیلنس ہر چیز شر ہے۔ تو رویہ ءِ توکا بیلنس بوگ ہم جوان ہے، ہر چیز ءَ مہر بہ بی یا کسے نیکی بہ بی یا کسے کرا روگ بہ بی، تو آئی اگاں زیادہ کرا روے تو آئی تئی عزت ءِ سر اثر کپی۔ تو زندگی ہر معاملہ توکا اے چیز بیلنس کنگ المی ہے۔ تو رویہ ءِ توکا تبدیلی بازیں وڑا بوت کن، یک ایش کہ تو وت وتی جند ءَ چکاسے یا وت نفسیاتی طور وترا جائزہ گرے، یا ہما وتی کس و عزیزاں کہ آہاں تو فیڈ بیک گرے، آہاں کرا آہانی حیالاں وتی رویہ زانگ لوٹے، انچو کہ صبح مردم پاد کہ آندیکہ وترا چاری کہ من چہرہ سرا یا دیم ءَ چی نشانی نی یا دیم صاف ہیں، تو ہمرا وتی جندے رویہ تبدیلی واسطہ تو وتی جند ہم چکاسی، تئی ہمے عزیز و کساں آ ہم تئی رویہ توکا بازیں چیزے ترا گوشاں کہ اے تئی چیز غلط ایں، اے تئی شر ایں۔ تو بعد کہ پازیٹیو چیزے تئی توکا کہ آئی ءَ بعد زورگ ءِ کوشش بکن، اگاں نیگیٹیو منفی چیزے ہست ایں، آئی ءَ درکنگ ءِ کوشش بکن۔ تو اے بابت ءَ الم ءَ مارا درستاں فکر کنگی۔ ناظر، ایڈوکیٹ صاحب، انچو کہ رویانی حوالہ زندگی مئے معاشرہ چاگرد ءَ بچارے ہر نیمگا ما وت گونیں کہ ما نوشی کہ ما دگہ بچین صاف و سلہ ایں، مئے رویہ توکا بازیں چیز ہستاں۔ اے چاگرد توکا رویہ خراب ترین وجہ چی بوت کن؟ اوشن چینج کنگ واسطہ چے کنگ لوٹی اجتماعی حوالہ؟ پرچہ کہ مئے ٹریفک نظام بہ بی، مئے زندگی اسپتال بہ باں، اسکولنگ بہ باں، درائیں چیزاں توکا اے معاملات گندگ باں۔ جی۔ سر، ایشی واسطہ اویئرنس ضروری ہے۔ ہرچی کہ نوکیں، بچار رویہ ہمے پیما کہ اداریہ انت تئی معاشرتی ہرچی کہ اداریہ انت، کسے ہرچی کہ کوہنیں رویہ چلگا۔ بالفرض صحت بابت ڈاکٹر صاحب شمارا گوشت کہ بالفرض اگر صحت بابت مخلوق تی رویہ چینج مکاں، صحت مند نبی۔ یک زمانے ءَ مئے شمئے علاقے انت، گیشتر کوہنیں زمانہ چہ بگر درمیان ءَ اے ایجوکیشن یک ٹرینڈے، یک رجحانے جوڑ بو نوکیں۔ 70 ءَ چہ بعد کہ بلوچستان ءِ تک کہ چیزے ایجوکیشن ادارہ جوڑ بوتاں، شاہی بعد یک رویہ جوڑ بو، رویہ چینج بو کمو باز۔